چوہا کون ٻیٹھے تھیا؟ اے چوہا نی، اے سارے علاقے دا ٻہوں وݙا بدمعاش ہے۔ انہیں بدمعاش کوں تاں میں ݙٹھے کھڑاں۔ اچھا، اگر ہیں بدمعاش کوں کوئی ڳالھ کرے نا، اے اوندے ٹوٹے ٹوٹے کر ݙیندے۔ میکوں چاٹ مارا ہاں تے کیا توں ݙیسیں؟ توں ہیکوں چاٹ مار آویں تے میں تیکوں 1000 روپیہ ݙیساں۔ ٹھیک ہے۔ وے ایویں گھٹیسو، موئے ودے وے اللہ دے بندے۔ وے کوئی زور وی لا، زور لا۔ میݙی ساری جائیداد تساں کھا ڳئے وے، میں خود ہݨ لوکیں کنے اتھیں کھڑݨ والا۔ وے تیری اتنی ہمت کیویں تھئی ہے تیں میکوں چاٹ مار ݙتی ہے؟ میرا تے ناں علاقہ سݨ تے کمبدے۔ معذرت سئیں، معذرت۔ میرے کنوں غلطی تھی۔ توں معذرت نہ کریندا نا، ٹھیک ہے، تیری خیر کائنا ہئی۔ اڄ میں تیکوں رعایت کریندا پیاں، آئندہ ایہو جہی غلطی تیں نہیں کرݨی۔ چل ونڄ۔ چل 1000 روپیہ کڈھ، 1000۔ اے گھن 1000 روپیہ۔ اچھا ہݨ میری ڳالھ سݨ، اگر اوکوں توں ولا ہک دفعہ چاٹ مار آیو، تیکوں 2000 روپیہ ݙیساں۔ ٹھیک ہے، میں ولا مار آندا۔ اوئے چھورو۔ جی۔ ویسے ڳالھ تے آپت دی ہے۔ او چھوٹا چھوہر ہاوی، لیکن ہوندا کرنٹ ٻہوں زیادہ ہئی۔ جیڑھی ہوں میکوں چاٹ ماری ہے نا، ہیں ٹائم تے میݙا سر ݙکھدا پئے، سر درد ہے۔ توں ولا اتھاں وی میکوں آن ماری، توں کیا چاہندیں؟ توں یار پہلے اتھاں ٻیٹھا ہاویں، ہݨ توں اتھاں ٻیٹھیں۔ اپݨے یار کوں ڳولیندا ودا، او تیݙی شکوان ہے۔ تیں اپݨے یار کوں مارے، اگر میکوں مارے نا، میں تیکوں اتھی چیر سٹاں، چیر سٹاں، ٹھیک ہے؟ چل ہݨ توں ونڄ، ونڄ۔ گودا، اے ہے جیڑھا علاقے دا بدمعاش، تیکوں او چھوٹا چھوہر ہی سڄائی ویندا ہاوی۔ 2000 تے ٻیا کمائی ویندا، اڄ دی ݙیہاڑ چنڳی تھئی ہے۔ 1000 ہݨ اے بھائی اور تیݙے۔ میں اے گھن، اگر آخری دفعہ توں ہونکوں چاٹ مار آیو تے میں تیکوں 5000 ہݨ ݙیساں۔ ٹھیک ہے، مکریں نہ۔ میں نی مکردا، ونڄ توں اوکوں چاٹ مار۔ میرے سردار کوں ٻیا کوئی چاٹاں مرویندا کھڑے، میں نا اوکوں ݙسیندا۔ گھر بچ ونڄ۔ او کیوں؟ اوکوں جوان پیسے ݙتے سی، او تے چاٹ مرݨ آندا پئے۔ اچھا۔ جی ہاں۔ اڄ آوے سہی، اڄ توں اوندا حال ݙیکھیں، کیا میں اوندا حال کرینداں۔ جی ہاں۔ اوئے اللہ دا واسطے میکوں چاٹ نہ مار، اے گھن پیسے، اے گھن پیسے۔